आपके सामने है मुसाहिफ नंबर 8। जी जी आप पढ़ेंगे पहला सवाल। व रसूलन इला बनी इसराईल अन्नी क़द जिअतुकुम बिआयतिन मिर रब्बिकुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। व रसूलन इला बनी इसराईल अन्नी क़द जिअतुकुम बिआयतिन मिर रब्बिकुम अन्नी अख़्लुक़ु लकुम मिनत-तीन कहैअति-त-तैरि बिइज़्नी दोबारा पढ़िए। अन्नी अख़्लुक़ु लकुम मिनत-तीन अन्नी अख़्लुक़ु लकुम मिनत-तीन कहैअति-त-तैरि बिइज़्नी फ़अन्फुख़ु फ़ीहि कहैअति-त-तैरि फ़अन्फुख़ु फ़ीहि फ़यकूनु तैरन बिइज़्निल्लाह व उब्रिउल अकमह वल अबरस व उह्यिल मौता बिइज़्निल्लाह व उनब्बिउकुम बिमा तअकुलून व मा तद्दखिरून फ़ी बुयूतिकुम इन्न फ़ी ज़ालिका लआयतन लकुम इन कुन्तुम मुअ्मिनीन व मुसद्दिक़न लिमा बैन यदय्य मिनत-तौराति व लिउहिल्ल लकुम बअज़-अल्लज़ी तख्तलिफ़ून फ़ीहि व लिउहिल्ल लकुम बअज़-अल्लज़ी हुर्रिम अलैकुम व जि'तुकुम बिआयतिन अन्नी क़द जि'तुकुम बिआयतिन व लिउहिल्ल लकुम बअज़-अल्लज़ी हुर्रिम अलैकुम व जि'तुकुम बिआयतिन मिर रब्बिकुम फत्तक़ुल्लाह व अतीऊन इन्नल्लाह रब्बी व रब्बुकुम फ़अब्दूह हाज़ा सिरातुम मुस्तक़ीम। फलम्मा अहस्स ईसा मिनहुमुल कुफ्र قال من أنصاري إلى الله قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين ومكروا ومكر الله والله خير الماكرين। जी दूसरा सवाल। قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون। أعوذ بالله من الشيطان الرجيم قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون لله قل فأنى تسحرون بل أتيناهم بالحق وإن
وإنا على أن نريك ما نعدهم لقادرون ادفع بالتي هي أحسن السيئة نحن أعلم بما يصفون وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا. تیسرا سوال والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد ومن يهد الله فما له من مضل أليس الله بعزيز ذي انتقام ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون. بس جاء بالصدق مد کا کون سا قاعدہ ہوگا؟ مد متصل ہوگا. با کا مخرج بیان کیجیے. دونوں ہونٹوں کی طریقہ حصہ. جائیے. صدق اللہ العظیم.